ساعة شعات آخر زينو مسنادونا نفيلم مالنا زغوركم تعزتنا كم تمسيون لومي عربي إسران شعاتنا حملة سرالو زيناتات وشنو تان حيزلكم قريبا لهم نمكتالكم بغبر زعد من مساهم تسنحن ميكي على حدكم فلما قم بكنا توتاتو فيلم لومي بستقبر مرمراتات عصوت وشعات زيكاتات بكورونا فيروس من كافون كرقاقز وكل عصوت دما تفاني فيستيفال إرتراويان نبرتي هاكرا سكاندينافيا بكتما ستوكهولم بلوع المعركة تخفيف مينستري تعنا وفر كتابة منشروع أف مهتسنا بملا هاكر ككايدي أب زيناتات وصايا بديمقراطية ريبابليك كونغو أنصار عقب سلام سراويت زكاير تقاومات بزحايل وكم زغزل تقاليح أمريكا أب قداي دسي تايوان بحاوي تتصاوت كم زلا بريزيدنت تشاينا أتنكي فنزويلان كولومبيان تبدو تصنع دبلوماسية وزنون أب نبور كملسا تسمع زرزر زينا فلما حبريتا كامي ستعنا لومي أب ممرمري ماكلات زوبا ماكل بستقبر ناي لابراتوري مرمراتات عصرتو جعات زيكاتات بكورونا فيروس من كافهم ترقاقي تلوم أدراشهم دما 4 ماكل كتما 4 كرن 3 ماي تمناي حاحد دما كاب جزا باندا آخريا باراديزو كحوتا تيرافولو آغردت بارونتون عدغي حنيوم زي كمزيلون كله كورونا فيروس ترخيبهم مع هوسبيتال زوبا ماكل تعقيبهم كنكن كجبر لهم صلحوا 10 زيكاتات حاويهم تفاني مالو بز مسرت اغلال غصر بكورونا فيروس زتلفو زيكاتات كسابلومي 10,000 عصوت 4 بصيحلو 9,000 794 كابزيوم حاويهم زتفانو 203 بموت زتفليو 217 دما جنا اب هوسبيتال تعقيبهم كنكن زجبر لهم زلو يوم ميسر تعنا إسران شعاتر حملة كلتشن إسران كلتن نابي كالزينا مسنسقرم فيستيفال إرتراويان نبرت هاجرات سكاندينافيا نياتنا نتصحريانا بزبل تيما تمال إسران شومنتن حملة أبي كتما ستوكهولم بلوع المعركة تخفيتهم زي بتساتاف النت ناي كبر عدومات تام حضرتيش ديشين زوباتات إرترا كمون كاب هاجرات سكاندينافيان كالوت هاجراتن بزمتو أشحات زيقاتات دميغون ماميغون زلو عامتاوي هاجراوم التقاب كساب السنبه 31 حملة باستفلالي مسنادوتات كغصليوم أبزنا لهم عامت فيستيفال سيمينارات بزعبا هلو كنتات هاجرن زوبا معبالتاتن مدبات لمعاتنا بركتو زيكاتاتن موياوي أستمهروتات كوشت الصانات داسات كومات مدب منسيات سلاو مريد كمون مزيقاون باهلاو مربات زتغلل مسنادوتات كإنجاديوم ميسرت عنا وفري كتابة منشروع أف مهتسنا بملا هاجر مكياد مسناي سرح مشارخ تتوهايدو مدلوات يقبرالهم غازيتنيا ليديا تخلماريم ملكع تصابصاب زدالتو تحستو سيبو كغربيو مينستر تعنا منشروع أف مهتسن مكلخال كاب إسراك ساب إسران حموشتن حدار كلتشهن إسران كلتن أبملا هاجر وفري كتابة ككايد مخانو قاليتهم أبت مينستري حلافة هاجراوي مدب كتابة أتو تيدروس يحدقون إيرينا بزحابو حبريتا كأند إعلاما نايزو وفري نتخب جزينا بجزي إن زايد زمت زلو منشروع أف مهتسن مكلخال أب كل عدمة شعاتك 74 عامت زركبا دك أنستيو أغدي من ناي مكلخال عاقمي دالي بنخط أنحا مخانو أرديوم زي وفري زي كاب شعات سكاب 14 عامت علمين كوهابي مالتي زي حانت وفري مستخايدة دحرش دشتو رخا لك أو ربعتها كلتشن عشان سلستن تسين كم زيها كتشعته سكاب 14 عام زعلمين أولج كلا يتوفر تكبريها حجي إذا كلت وفرزيان كاب كلتين كتابة كوسلا لحان تقوال مالتي ولا مساعدات كم درابطه بفلا أبنا ولد علم سوس حدك نستيو تي فيروس مسان سنهم أبستوسن علمي ناب درجة كانسر وكان إذا نمتك على درجة بصحو مشروع بصحو كتكعني خيلي مالتي لذي التحمام ببزحي آبان مثل الرأي إذا قدامنتات مثلا أكل عدمين بتشعته سقى 14 عام عدمين تكنستيو قدامنت وهيبو زيادة خالص ساتن كانس لازم تكعاي في قدامنت وهيبو نطلع
ኣቶ ቴድሮስ ኣስዒቡ ካብተን ክኽተባት ትጽቢት ዝግበረለን ደቂ ኣንስትዮ እተን 75 ሚእታዊት ኣብ ኣብያተ ትምህርቲ ዝርከባ ብምዃነን ቀንዲ መኽተቢ ንቑጣታት ኣብያተ ትምህርቲ ከም ዝኾና እተን ዝተረፋ 25 ሚእታዊት ድማ ኣብ ትካላት ጥዕናን ተንቀሳቐስቲ ናይ ክታበት ጉጅለታት ብምቋምን ከም ዝኽተባ ኣፍሊጦም እዚ ናይ ኣፍ ማህፀን መንሽሮ ዝከላኸል ክኽተባት ትጽቢት ዝግበረለን ቁጽሪ ንሕና ብምስምት ትምህርቲ ዝገበርና ሓበሬታ ኣብ ኣብያተ ትምህርቲ ንርከባ ማለት እዩ ስለዚ ኩለን ካብ 9 ዓመት ክሳብ 14 ዓመት ዝዕድመን ደቂ ኣንስትዮ ዝርከቦ ኣብያተ ትምህርትታት ናይ መኽተቢ ነቑጣ ክኾኑ እተን 25 ካብ ሚእቲ ይኾና ኢልና ዝገመትና ካብ ኣብያተ ትምህርቲ ወፃእ ዘለዋ ከዓ ተንቀሳቐስቲ ናይ ክታበት ጋንታታት እናቆምና ከም ዝኽተባ ክንገብር ኢና ከም ዝፍለጥ ኣብዚ ምዕራባውን ምብራቃውን ቆላታት ናይ ኤርትራ ሰባሰባ ግማዊ መናብሮ ዘለዎም ህዝቢ እውን ኣለዉ እዮም ካብ ቦታ ናብ ቦታ ዝንቀሳቐሱ ሕጂ ቅድሚ ሕጂ ንጥቀመሉ ነበርና ስትራቴጂስ ኣሎ ኣበናይ ወርሒ ኣበናይ ከባቢ ይርከቡ ንሕና ስለንፈልጦም ኣብቲ ዝርከብሉ ከባብን ወርሕን እናርኣና እናጽናዕናን ናይ ክታበት ጋንታታት ኣበን መዲብና ኣብ ውሽጢ 5 መዓልቲ ናይ ክታበት ኣገልግሎት ከም ዝወስዱ ክንገብር ኢና ጎንን ጎንን ናይ ዝኸኣሊ ክታበት እናተኣተና ከለና እቶም ናይ ሞያ ሓካይም ናይ ጥዕና ኩነታት ናይ ደቂ ኣንስትዮ ኩለን ስክሪን ናይ ምግባርን እቲ ሕማም ብኣግኡ ከሎ ፍሊጥካ ኸዓኒ ኣድራይ ዝበሃል ስጉምቲ ናይ ምሳልን ተኽእሎታትካ ከም መደብ ተታሒዙሎ ማለት እዩ ኣብዚ ወፍሪ እዚ ሚኒስትሪ ትምህርቲ ውድብ ጥዕና ዓለም ማዕከን ህፃናት ሕቡራት ሃገራት ሃማዴኤ ሃማማቴኤን ካልኦትን ቀንዲ መሻርክቲ ምዃኖም ዝሓበረ ኣቶ ቴድሮስ ንምዕዋቱ ውሁድ ምድላዋት የካይዱ ከም ዘለዉ ኣፍሊጦም ከም ኣካል ናይ ዝምድላዋት ድማ ካብ ኩለን ዞባታት ዝተዋፅኡ ሰብ ሞያ ጥዕናን ኣባላት ሚኒስትሪ ትምህርትን መደብ ስራሕ ንምውፃእን ናይ ኣሰልጠንቲ ስልጠና ንምቕሳምን ኣብ ኣስመራ ናይ 3 መዓልታት ትምህርትን መምርሒ ስራሕን ይወስዱ ከም ዘለዉ ብተወሳኺ ኣረዲኦም እዚ ሃገራዊ ወፍሪ ክታበት ፀረ ናይ ኣፍ ማህፀን መሽሮ ካብ ናይ ቅድሚ ሕጂ ዝነበረ ነበርና ወፍርታት ፍልይ ዝበለ እዩ ብዙሕ ስራሕ ይሓትት እዩ ኣብ ትሕሪ ሰዓት ኢኻ ከዓ ምስራሕ ከድሊ እዩ ቀዲምና መደብ ስራሕ ክነውፃሉ ነቲ ንኡ ዘድሊ ነገራት ከዓ ቀዲምና ክንቅርብን ክነዳሉ ስለዘለና ብፍላይ ብዓቕሚ ሰብ ኢና ጀሚርና ዘለና ለዚ እዞም ኣብ ዝተኣኪቦም ዘለዉ ኣብቲ ብሕጂ ክትግበር ተሓስብ ዘሎ ወፍሪ ክታበት መደብ ስራሕ ምውፃእን ናይ ኣሰልጠንቲ ስልጠና ምውሳድን እዩ ናይ ሰልጠንቲ ስልጠና ኣብዚ ወሲዶም ከይዶም ነቶም ኣብ ደረጃ ዞባን ንኡሳን ዞባታን ዘለዉ ትምህርቲ ክህብዮም كم ترازي كونه بزدق درجة هاني بدرجة نص زوا مدرب سرح كوسيون حلاف هاجراوي مدب كتابة أتو تدرس يحدقوا أب موداتا أب إيرترا وفر كتابة عود كخون زخالة سالان حتى متحب بارن حزب كم زخونه بمجلات أبزع قداس وفرون حزبي متحب بارو كعزز توعهم كتابة أب إيرترا هذه عود مدب يخبها الكال وتم بكتابة كم كلا خلونا في الحمامات كا أبو سرا وعلنا يمنا إيرترا أبنا كتابة مدب عود يا أخوينا وتسيتنا إذا عودت زي بحكي بمستعنا استقر سعري ويكات تسرح سرح ترى يكونن بعبيو وتم نايم محضر نايم إنسان زواتات فلاك أنا وفرخ قبل كلنا كله بجلوهم عقمي تقييمهم تسرح كم سلط جورهم وإذا كانت مسكاني كأوروبا مخيلة كلاي كاني حزبنا بطلب وكان نقاحات من كتاب زلو الرأي أزل العلي لازم ناتو نتخابت كتقوموا له مفتانون مثلا بيختارت كن كلا خلون نقل حمامات كلهم تطوقون زخلوا جيرجاي الذي متحضرنا حزبون بزقات أمزي كمسكون ودلي تختابت كاني تو نمكلق العامو كابتن كالت كتابات زيارة زبالة سعي بس عن حامشتم كميتي نمكلق العامو زلوا كتابة سلوزخانة أبتحبرس عزيز سبب من لو تخمسي أبي هوسبيتال كرم بوسون عامي كواب صنع غرغلت فيزيوثيرابي نممعبال زمناو مسارحيتات تاتاتيوم اتدروا بسرعه يعلو زلو مسارحيتات زيغاتات كاو وصايتاتن هالك غيزي انتحينوم ابي قربو ماغلغلوت كروبو خيلو كم زلو كيلا فيزيوثيرابي منسي يوناتان تيدروس غليصوم تاتاتي زلو زمناو مسارحيتات بفلايا بإلكترونيكاوي فوسان صنح حصرت بمفتحو حمومات زتمال اغلغلوت كروبو بقيعوم مهلاوم تقيشو دما بفلاي صقمات عن الحقون كسادن زلو معبي فتح رغاغيصو كم زلو ابريهم التمسارحيتات قبا قلقلوت نكهب عبت هوسبيتال نزنت في موياوين فيزيوثيرابي سلطنا كم توابون زحبرات ويناتان ناي عند حقون كسادن صقمات قانزا چواداتاتن كمون اب هصانا زره مطويا غارن كفوس لزكال
ግድያት ናብ ሕክምና መጽዮም አገልግሎት ክረኽቡ ተላቢዩ በትሽዓተ ኪላታት ነጥፈታቱ ዘሰላስል ጨንፈር አገልግሎት ፊዚዮቴራፒ ሆስፒታል ከረን ካብ መላእ ዞባ ዓንሰባ ከምኡውን ገለ ክፋላት ዞባታት ሰሜናዊ ቀይሕ ባሕርን ካሽፓርካን ዝመጹ መዓልታዊ ኣስታት 30 ሕሙማት ተቐቢሉ አገልግሎት ይህብ ኣብ ዞባ ዓንሰባ ነበርቲኑ ዞባ ሓልሓል ካብ ወርሒ ጥሪ ጀሚሮም ኣብ ዝተፈላለየ ከባቢታት ሰፊሕ ማቶታዊ ንጥፈታት የሰላስሉ ኣለዉ እቲ ከም ማእከል ዝገብረ ልምዓታዊ ወፈራ ብምህብታም ትሕተ ባይታዊ ማይ ምፍዋስ ብፍግረ መሬት ዝተሃሰ ከባቢታትን ምድንፋዕ ፍርያምነት መሬትን ዝህሉ ኣስተዋጽኦ ኣብ ግምት ብምእታው ብድማዕነት ይሰርሑ ከም ዘለዉ ወፋሮ ገሊጾም ኣመሓዳርኑ ዞባ ሓልሓል ኣቶ ግርማ ጼና ኣብርሃ በጎኑ እዚ መዓልታዊ 400 ወፋሮ ዝሳትፎ ዘለዉ ማእቶት ብጥሉል ክራማ ተሰኒ ውፅኢታውነቱ ኣብ ባይታ ይርአ ከም ዘሎ ሓቢሩ ኣብ መደበር ፈልሲ ሓልሓል ዝተዳለወ ኣስታት 140,000 ፈልስታት ዒቃን ቀላሚጦስን እውን ብወፈራ መልክዕ ይትከል ከም ዘሎ ኣቶ ግርማ ጼን ብተወሳኺ አብሪሁም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ዞባ ሓልሓል ኣብ 2012 ኣብ 2 ሄክታር ዝለምዐ 2,000 ተኽሊ ቡን 88 ኣግራብ ማንጎስ ከምኡውን ልዕሊ 9 ኣትክልቲ ቱፋሕን ኩኽን ዝርከቦ ጀርዲን ኣብ ጽቡቕ ደረጃ ከም ዝርከብ ወኪል ሪና ሓቢሩ ዝኸበርኩም ተዓዘብቲ ዝስዕብ ሃገራዊ ዜናታት ንምክታልኩም ክትቅጽሉ ደግመ ብኽብሪ ዕድም ዜናው መሰናዶ ቲቪ ይኹም ትከታተሉ ዘለኹም ክቡራት ተዓዘብቲ ስለምክታልኩም ኣዝየ መስግን ዜና ወጻኢ ኣብ ምብራቃዊ ዲሞክራሲያዊ ሪፓብሊክ ኮንጎ ካብ ምጅማር ናይዚ ሰሙናት ሒዙ ኣንጻር ዓቃብ ሰላም ሰራዊት ሕብራት ሃገራት ዝቐንዐ ህዝባዊ ተቃውሞታትን ናዕብን ብዝሓይለ መልክዑ ከም ዝቐጸለ ተቓሊሖም ሰልፈኛታት ማል 28 ሓምለ ኣብ ልዕሊ ኣብ ከተማ ቤኒ ዝርከብ ማዓስከር ሕብራት ሃገራት ብዝፈጸሞ መጥቃዕቲ ንዋታዊ ዕንወት ከም ዘውረዱ ንካልኦት ክልተ ማዓስከራት እውን ኢላማ ከም ዝገበሩ ተገሊጹ ዓቃብ ሰላም ሰራዊት ሕብራት ሃገራት ጸጥታን ድሕነትን በርጌስ ካብ ዕጡቃት ሚሊሻታት ንምውሓስ ካብ ዝኣተወ ቃል ከም ዝበኸረ ዝገለጹ ነበርቲ ምብራቃዊ ዲሞክራሲያዊ ሪፓብሊክ ኮንጎ እቲ ሰራዊት ብፁፅ ክወፅኦም ዝጽውዑ ዘለዉ በቲ ህዝባዊ ናዕቢ 3 ኣባላት ዓቃብ ሰላም ሰራዊት ዝርከብዎ ብውሕዱ 19 ሰባት ከም ተቐትሉ 10ታት ካልኦት ድማ ከም ዝቆሰሉ ማዕከና ዜና ምቅልሕን ይዝከር ማዕከና ዜና ንዓይኒ መሰኻኽር ብምጥቃስ መብዛሕትኦም ግዳያት ብዓቃብ ሰላም ሰራዊት ብዝተተኮሰ ጠያይቲ ዝተቐትሉን ዝቆሰሉን ምዃኖም እንኳን ተቃልሓ ሕብራት ሃገራት ግን ነዚ ክስ እዚ ዘረጋግጥ ጭብጢ ከም ዘየላ ኣፍሊጡ ኣብ ዲሞክራሲያዊ ሪፓብሊክ ኮንጎ ልዕሊ 12,000 ኣባላት ዘለዎ ዓቃብ ሰላም ሰራዊት ተዋፊሩ ከም ዘሎ እዩ ዝግለጽ ኣሜሪካ ብጉዳይ ደሴት ታይዋን ብሓዊ ትጻወት ከም ዘላ ፕሬዚደንት ቻይና ሺ ጂንፒንግ ኣጠንቂቖም ፕሬዚደንት ፒንግ ነዚ መጠንቀቕታት ዝዛሃበት ማል 28 ሓምለ ምስ ፕሬዚደንት ኣሜሪካ ጆ ባይደን ኣብ ዘካየዱ ናይ ቴሌፎን ዝርርብ እዩ እቲ ብሓዊ ዝጻወት ቀዳማይ ዝልብልብ ንሱ የቆሬቶም እቲ ብሓዊ ዝጻወት ቀዳማይ ዝልብለብ ንሱ ምዃኑ ዝገለጸ ፕሬዚደንት ፒንግ ሃገሩ ነቲ ኣሜሪካ ኣብ ደሴት ታይዋን ትገብሮ ዘላ ተኽታኺ ምትእትታው ኢዳ ጣሚራ ከም ዘይትዕዘባ ነጺሩ ኣሜሪካ ኣብዚ እዋን እዚ ናብ ደሴት ታይዋን ላዕለዋይ ልኡኽ ክሰድድ መደብ ከም ዘለዋ ዝጠቕሱ ጸብጻባት እቲ ውጥን ተግባራዊ እንተኾይኑ ቻይና ተሪር ዝበለቶ መልሲ ግብሪ ከም እትህበሉ ተጠንቅቕ ከም ዘላ የረዱ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ፕሬዚደንታት ባይደንን ፒንግን ንሃገራቶም ኣብ ዘይቃዱ ካልኦት ዛዕባታት እውን ከም ተዘራረቡ ማዕከና ዜና ኣቃሊሐን ፕሬዚደንታት ፒንግን ባይደንን ኣብ ጉዳይ ክሊማዊ ምምዝባል ቁጠባዊን ንግዳውን ዛዕባታት ከም ተመያየጡ እውን ተፈሊጡሎም ክልቲኦም መራሕቲ ዘካየዱ ናይ ቴሌፎን ርክብ ኣብ ዝመጽእ ግዜ ናይ ገጽ ንገጽ ርክብ ከካይዱ ባይታ ከጣጥሕ ከም ዝኽእል ሰመዚ መንግስቲ ኣሜሪካ ይገልጹ ኣለዉ ፕሬዚደንት ባይደን ኣብ ስልጣን ካብ ዝመጽእ ኣትሒዞም ክልቲኦም መራሕቲ ፍልልያት ሃገራቶም ንጽባብ ነዚ ናይ ሕጂ ደሚርካ 5 ግዜ ናይ ቴሌፎን ዝርርብ ከም ዘካይዱ ጸብጻባት ይረዱ ቬኔዙዌላን ኮሎምቢያን ተበቲኹ ጸንሐ ዲፕሎማስያዊ ዝምድነት ናብ ንቡር ንምምላስ ተሰማሚዐን ሚኒስትራት ጉዳያት ወጻኢ ክልቲአን ጎረባብቲ ሃገራት ማል 28 ሓምለ ኣብ ዘካየዱ ቀጥታዊ ርክብ እዩ ነቲ ንኣስታት 3 ዓመታት ተበቲኹ ጸንሐ ዝምድና ናብ ንቡር ክመልሳ ከም ተሰማምዓ ዝግለጽ ዘሎ ብመሰረት ተበፂሑ ዘሎ ስምዕ ክልቲአን ሃገራት ካብ ቀዳማይ ሰሙን ናይ ዝመጽእ ወርሒ ነሓሰ ስሒበኖም ዝነበረ ኣምባሳደራት ክመልሳ ምዃነን ተፈሊጡሎም ብዘይካዚ ቬኔዙዌላን ኮሎምቢያን ዶባዊ ጸጥተን ንምውሓስ ሓበራዊ ጻዕረን ከም ዝሐይላ ኣብቲ ስምዕ ኣፍሊጠን ኣለዋ
حدش بريزيدنت كولومبيا غوستافو بيترو سمدنا هاغورمس فنزويلا نابنو بون مملاس كم زسرح كجلص مصنحو يحبر بتصطاون بوليتيكاون غديات نحر حدن كوقا قصات صنحا فنزويلا كولومبيان كاب 2019 دوباتن كم زعصوا صبصاب يردو ኣብ እስፓኛ ድሕሪ 1984 ዝለዓለ ምዃኑ ዝተገልጸ ናህሩ ዋጋታት ተመዝጊቡ ከም ዘሎ ተቓሊሑ ሃገራዊ ቤት ጽሕፈት ስታትስቲክስ እስፓኛ ሎሚ 29 ሓምለ ኣብ ዘውፅኦ ጸብጻብ ናህሩ ዋጋታት ምስ ተመሳሳሊ እዋን ናይ ዝሓለፈ ዓመት ክነጻጸር እንከሎ ብ10.8 ሚእታዊት ከም ዝዛየደ ኣፍሊጡ ኣብ ዝሓለፈ ወርሒ ሰነ ምስ ዝተመዝገበ ናይ 10.2 ሚእታዊት ወሰኽ ክነጻጸር እንከሎ ዘሻቕል ምዃኑ እቲ ቤት ጽሕፈት ወሲኹ ኣነጺሩ بقدامي مستر بيدرو سانشيز زمرح منقس اسبانيا تخسيتو زلو كتوباو زغباب اب لعل زيغاتاتن نقداو نتفتاتن زفطرو صوتين مقلال اب واغا نداد دغوما اب غبري الكتريك دما مقدال مقبار اساس 30 بليون يورو وي دما 2.3 ميتايت كاب تغلالا جمله هاغراوتوت باجت سليعو يسرح كم زلو افريتوم بزي سغومتات زي كتوبا اسبانيا بكالاي منفان 2022 كما حيش تثبيت كم زغبريو قدامي مستر سانشيز زمت زلوم زي كم زيلون كله وكيل ستاتستيكاوي تصبصاب اوروبا حبرت لوم 29 حمله زوصو حبريتا ابز حالف ورح سنه 8.6 زنبر قطوباو زغباب زوبا يورو ابز ورحي ناب 8.9 كب مبالو افليتوم ابز زوبا يورو قطوباو زغباب كاب اب 1997 كسند كاب زجمر ندحر ابز على طرزو كم زركب زغلصو صبصابات واغا صعات بساسن 9.7 ميتايت واغا مغبي ب 9.8 ميتايت واغا كاله حلقت دما ب 4.5 ميتايت كم زوسخيوم اتوم صبصابات زحبرو كتب امريكا بكالاي ربعي نايز عامزي ميلسو كم زنقلقله ساسيكاوي صبصاب تهاجرا حبيروم بمسرتهم صبصابات بقدامي ربع عمد ب 1.6 زغودل جامله هاجراو توت امريكا ابزي كالاي ربعون ب بادون 9 كم زنقلقله تفليطوم زي كم زيلون كله اب امريكا ناوسخ زمص زلو متن زغبابه اب حزبي زصعبو قطباو صقمات كم زخرره ابتي صبصاب تطقيسلوم زي تريوتات زي قطبا امريكا بزمص قرباو وان ناب درجه زحتاله كيورد كم زسق كيلاتات نايتعودي يغلصوم كينات يوكرين لبدا كورونا فيروس كمون بسنكي كليماو ممزبال زصعب زلو تحت حرشاوتوت قالكابتوم طنقتات مخانوم يتقاسيوم عدقات گجلتات اب لعل رئيس كتما ابوجان حيالو كفلات هاجر متقعد كفصمو وطن كم زلوم زمت صتاو حبريتا كم زرخبه زحبر منغس نيجيريا مسرح ممار مستمارن كقارص كم زازز تقاليحم بريزيدنت نيجيريا محمد بوهاري لتتصطاو سغاد نممكات اب زغلن طوتا زتو كورزته مسلعلو سمز صتا كم زكايد تغليصوم عطوقات حيلتات اب زحلفه قربا سامنتات اب وسناسن كتما ابوجا اب لعل زركب بيت ماسرتي متقعد مفصام تقيدوم زنبور 10 تات ابالاتهم نصاد حرموصوم ابتا كتما صتاوي سغات سفينو كم زغنا يزحبر عطوقات گجلتا زكايرو متقعتات چويان راسيان صتا نيجيريا بودو كينو كم زلو صبصابات زغلصوم منግስት ናይጄሪያ ነተጸታው ስጋት ንምምካት ዘካይሮ ስርሒታት ተሐይልዎ ኳንተሎ ዛጊድ አባይታ ዝመጸለውጢ ከምዚ የለዩ ዝግለጽ ب26 حمله اب مونغو سورياوያን ሚሊሻታትን ሓይልታት ጸጥታን ብዝተወልዐ ሓያል ግጭት ካብ ክልቲኡ ወገን ብውሕዱ 19 ሰባት ተቐቲሎም በታ ባውራጃ ስዌዳ ዝተወልዐ ዛጊድ ጠንቁ ዘይተነጸረ ግጭት ሁሲያ ዝርከብዎም ልዕሊ 40 ቆሲሎም በምህላዎ ቁጥር ሙታት ከዛይድ ከም ዝኽእልዩ ዝእመት ዘሎም ብሰንኪ ፍጻመ ጸጥታው ዘይምርጋ ናይቲ ከባቢ መሪሱ ከም ዝኸረረ ናይ ቀረባ ተዓዘብቲ ሓቢሮም زمعبالتات زينتي بتزامد هاديو كمسل صنع ግጭት ሶሪያ ዳግማይ ከላዓሎ እቶም ተዓዘብቲ ብተወሳኺ ስጋቶም ይገልጹም ኣብ ሶሪያ ካብ 2011 ብዝቕጽል ዘሎ ግዳማዊ ምትትታው ዝጠንቁ ጸጥታውን ወተሃደራውን ቅልውላው ልዕሊ 350,000 ሰባት ከም ተቐትሉን ሚልዮናት ከም ተሰደዱን ጸብጻባት ውድብ ሕብራት ሃገራት ይጠቕሱ ዜና ንምዛም አርዕስተ ዜና ክደግመልኩም ሎሚ ብዝተገብረ ምርመራታት 19 ዜጋታት ብኮሮና ቫይረስ ምልካፎም ክረጋገጽ እንከሎ 10 ድማ ተባሂሉ
ፌስቲቫል ኤርትራውያን ነበርቲ ሃገራት ስካንዲኔቪያ በከተማ ስቶክሆልም ብልዑል ማዕረግ ተኸፊቱ። ሚኒስትሪ ጥዕና ወፍሪ ክታበት መንሽሮ ኣፍ ማህፀን ኣብ መላእ ሃገር ከካይድ ኣብ ዜናታት ወጻኢ ኣብ ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ አንጻር ዓቃብ ሰላም ሰራዊት ዝካየድ ተቃውሞታት ብሓይለ መልክዑ ከም ዝቐጸለ ተቓሊሑ። ኣሜሪካ ብጉዳይ ደሴት ታይዋን ብሓዊ ትጻወት ከም ዘላ ፕረዚደንት ቻይና ኣጠንቂቖም። ቬኔዙዌላን ኮሎምቢያን ተበቲሑ ዝጸንሐ ዲፕሎማስያዊ ዝምድና ናብ ምውድ ክመልሳ ተስፋ زي خبركم تعزبت إن لهم شستدالو زينا مستنادو عبزي فتسام سلامكتالكم عزي مسكن سيعبا تغرب دماء تخطاطا الفيلم فرد مريت مبساسان شديشن كفاليا بوغنيكن سلام